درجات دی بلندی دی خاطر بلند تر صلوات۔ جتنے مومنین مومنات مریض ہن، حاضرین اچ ہن، جس مقام تے ہن، تمام شاہ صاحب بزرگوار دی ہمشیرہ مریض ہن، حاضرین بھی جتنے مریض ہن، اس روز عزا دے صدقے انہاں دی صحت دی خاطر بلند تر صلوات۔ جو بے اولاد ہن یا اولاد نرینہ دی خواہش رکھدن، دعا دی قبولیت دی خاطر بلند تر صلوات۔ تعجیل ظہور حضرت قائم آل محمد بلند تر صلوات۔ ماشاءاللہ، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. عليه توكلت وإليه أنيب وهو نعم المولى ونعم النصير. وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. صلوات. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للموحدين والنار للمعاندين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، سيدنا وحبيبنا وشفيع ذنوبنا وطبيب نفوسنا أبي القاسم محمد، ثم الصلاة والسلام على وزيره وخليفته وابن عمه ووارث علمه، علم الأولين والآخرين. اڄ وچ کوفے دے ہے او مک ڳئی ہے۔ أجركم على الله۔ او سارے سادات کوں پرسہ ݙیوݨ آئے ہو۔ اڄ رووݨ آلے صرف اساں نہیں۔ ذرا چشم تصور سوچ، علی دیاں دھیاں دی یتیمی دا پہلا دن ہے۔ او سارے سادات کوں اوندے ݙاݙے دا پرسہ ݙیو، پردہ غیب اچ امام زمانہ انتظار اچ ٻیٹھے۔ کون کون میکوں میݙے ݙاݙے دا پرسہ ݙیندے؟ او پرسہ ݙیوݨ دی خاطر پیا آہدا، اڄ وچ کوفے دے ہے او مک ڳئی ہے۔ جی، أجركم على الله، أجركم على الله، أجركم على الله۔ اڄ وچ کوفے دے ہے او مک ڳئی ہے، تے زینب دی پیکی آس لڳی ضرب امیر تے، سر اقدس تے تھئی کل کائنات۔ جی، أجركم على الله۔ جی، جی، أجركم على الله۔ سادات کوں پرسہ ݙیوݨ آیا ہے، اڄ وچ کوفے دے ہے او مک ڳئی ہے، زینب دی پیکی آسے، لڳی ضرب امیر تے، سر اقدس تے، تھئی کل کائنات اداس۔ اڄ زخمی پیو کوں ہے وہ چئی آندے، تے سرور دے پاک نواسے، ودا نال دیوار تے ٹکراں مارے، جیکوں آہدن لوک۔ جی أجركم على الله، جی أجركم على الله، أجركم على الله، أجركم على الله۔ اللہ عبادت قبول کری۔ اڄ وچ کوفے دے ہے وہ مک ڳئی ہے، تے زینب دی پیکی آسے، لڳی ضرب امیر تے، سر اقدس تے، تھئی کل کائنات اداس۔ اڄ زخمی پیو کوں ہے وہ چئی آندن، تے سرور دے پاک نواسے، ودا نال دیوار تے ٹکراں مارے، جیکوں آہدن لوک۔ أجركم على الله، زیادہ طول نہ ہوواں۔ ایہو کجھ آہدا، اگر کوئی دھی امیراں دے گھر پرنی ہوئی ہووے، پیکے غریب ہوون، عید دا دن ہووے، ساریاں کوں کھاݨا ݙیسی، خود نہ کھاسی، ٻالاں کوں آکھسی، میݙے لال ونڄو، رستے اچ ونڄ کھڑو، متاں تہاݙا ماما پیا آندا ہووے۔ ونڄو راہ تے ونڄ کھڑو، متاں تہاݙا ماما میکوں عیدی ملݨ پیا آندا ہووے۔ ایں واسطے ٻیٹھا آہدا، ہر دھی دے دل دی اے وہ آس ہوندی ہے، پئی اے عید فطر دی آندی۔ أجركم على الله، أجركم على الله۔ ہر دھی دے دل دی ہے وہ آس ہوندی ہے، پئی اے عید فطر دی آندی۔ میں جو کجھ منگساں، میکوں بابا ݙیسی، ایہا آس دھیاں کوں رہندی۔ رویندی دا ایہا ڳالھ ہے، میں صدقے ونڄاں خاتون دی دھی توں، رہی اے عید دے ݙینہہ کرلاندی۔ أجركم على الله، أجركم على الله۔ میں صدقے ونڄاں خاتون دی دھی توں، رہی اے عید دے ݙینہہ کرلاندی۔ حالت کیڑھی ہئی؟ چا سرخ عمامہ، ہر دھی دے دل دی ہے وہ آس ہوندی ہے، پئی اے عید فطر دی آندی۔ میں جو کجھ منگساں، میکوں بابا ݙیسی، ایہا تانگھ دھیاں کوں رہندی۔ میں صدقے ونڄاں خاتون دی دھی توں، رہی اے عید دے ݙینہہ کرلاندی۔ چا سرخ عمامہ ہے وہ بابے دا، رہی اے خاک تے اٹھدی۔ أجركم على الله۔ تہاݙی محبت کوں ݙیکھ ہک جملہ آہدا، جیڑھی رات گزاری نے، جراح علی مولا دے زخم کوں ݙٹھا، زہر دا اثر ٻہوں زیادہ۔ آہدے حسن مولا بابے دے قریب رہے، بابے دا پتہ کوئی نہیں وی۔ وت ݙیکھ کے آہدے، حسن مولا، بابے کوں تازہ ݙودھ پلا، متاں زہر دے اثر اچ فرق پئے ونڄے۔ جیڑھے ویلے جلا کے حسن اعلان کیتے، کوفے دا ہر مرد، کوفے دا یتیم اپݨے اپݨے گھراں دے وچ ڳئے، چھوٹے چھوٹے یتیم ماواں دے اڳوں ہتھ ٻدھ کے آہدن، اماں اڄ اساں ݙودھ نہ پیسوں، اماں ساݙے مولا کوں ݙودھ دی ضرورت ہے، اماں ساݙے حصے دا ݙودھ ݙے۔ أجركم على الله، أجركم على الله۔ اماں ساݙے حصے دا ݙودھ ݙے۔ اڄ ساݙے مولا کوں ضرورت ہے۔ کوفے دے یتیم ݙودھ چا کے حسن دے دروازے تے آئے۔ میں آہدا میݙا مولا ݙودھ پیتا تاں نہ ہئی۔ پتہ لڳا سارے گھن کے دوڑے ہن۔ مولا کاش کربلا دے وچ ہووے ہا۔ او تیݙے حسین دے ہتھاں تے 6 مہینے دا اصغر آہدا، ہک گھٹ پاݨی دا ݙیو۔ او میݙا اصغر ٻہوں تسا۔